خوش ہو۔ اڄ میں تہاکوں جیڑھے دوست نال ملاوݨ والا ہاں، تاں میکوں پتہ ہے جو تساں شوق رکھدو، لیکن اڄ تہاݙے سامݨے آندا پیا اسماعیل شوق۔ سائیں اسماعیل شوق صاحب، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ مرشد، بالکل ٹھیک ٹھاک، اللہ دی رحمت، شکر ہے سائیں، بالکل ٹھیک ٹھاک۔ جناب ہوݨی دا کیا حال ہے؟ دعا، اللہ دی رحمت، بالکل ٹھیک۔ اے رہ ویندن سعودی عرب تے اڄ ساݙے ہتھے آ ڳئے۔ اساں کہ چلو انہاں دا شوق ہی پورا تھئے، اساں اپݨا شوق پورا کروں۔ ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے سائیں، سرائیکی دی اردو دا تساں سرمایہ ہیوے سائیں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تے بھلا ساݙے کول تشریف گھن آوے، اے ساݙے واسطے مزید اعزاز دی ڳالھ ہے سائیں۔ محبت ہے۔ تے تہاݙا ٻہوں وݙا ناں ہے سائیں۔ الحمدللہ۔ میڈیا دے بندے ہیوے، اساں تے اے کہیں دا آکھݨ ہے، عام جیہے لوگ ہیں، ڄٹ بھلا۔ کمال محبت ہن سائیں تہاݙے۔ اور دوستیں کوں اپݨی شاعری سݨویسو، چس چویسو ذرا۔ جی ہاں، ضرور سݨویندے ہیں جی۔ بسم اللہ۔ میں تہاکوں پہلے پہلے اپݨے استاد محترم حکیم آصف سمینی صاحب دا ہک ماشاءاللہ، بند سݨوینداں۔ بسم اللہ، بسم اللہ۔ ابتدا استاد صاحب دے کلام نال تھی ونڄے تے ٻہوں چنڳی ڳالھ ہوندی ہے۔ جی۔ جو کنے کنسو پئی دلدار دی اے۔ واہ واہ۔ کنسو ہک ٹھوس سرائیکی دا ہی ہے۔ جی، سمجھ ڳئے۔ کنے کنسو پئی دلدار دی اے، سک در اکھیاں دے مل پئی اے۔ واہ واہ۔ کئی سال دی وسمی کیری توں، بھا سوز فراق دی ٻل پئی اے۔ ہائے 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 ہائے، واہ واہ واہ، واہ واہ واہ۔ کوئی اینجھا میل نصیب اچ ہا، واہ۔ بݨ پیت مصیبت ڳل پئی اے۔ واہ۔ جݙاں آسی سئیں لاغرض بݨے، سکھ سیت تے کاتی چل پئی اے۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ۔ سکھ سیت تے کاتی چل پئی اے۔ واہ۔ تے ایویں قطعے ایویں ہن ݙو ترے سئیں۔ بسم اللہ۔ ذرا مٹھا کر۔ کہیں دے سر پئے دار دو ویندن۔ واہ۔ کہیں دے سر تے تاج کہیں دا۔ واہ واہ واہ، واہ واہ واہ، واہ واہ۔ کہیں دے سر پئے دار دو ویندن۔ واہ۔ کہیں دے سر تے تاج کہیں دا۔ واہ۔ ساݙا ماݨ غریبی ساݙی، ساݙا کیا جے راج کہیں دا۔ واہ واہ واہ، واہ واہ واہ، واہ واہ۔ رات میکوں ہک عارف آکھیے، آہا۔ ڳالھ کوں ڳنڈھ ٻدھ پچھے اٹھیں۔ آہا۔ ہر کوئی ہے اخلاق دا بکھا، کوئی نہیں شوق محتاج کہیں دا۔ واہ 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 واہ، زندہ باد سائیں، زندہ باد۔ مہربانی مرشد۔ واہ۔ تے اوندی اکھ دے نگینے وچ پتہ نہیں کوئی ٻیا رہندے۔ واہ واہ۔ اوندی اکھ دے نگینے وچ پتہ نہیں کوئی ٻیا رہندے۔ واہ۔ میݙا روح روڳ دا روڳی ایویں پاڳل تھیا رہندے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ متاں سئیں، قطعہ بھل ڳئے۔ جی، جی، تے واہ۔ بس میں تہاکوں ولا ایویں ہک ݙو بند سݨواواں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جو روح روح دے نال آ میل لوائے۔ واہ۔ پر سانول میل سہایا نہیں۔ واہ واہ۔ سر ساز سریلے سوز بݨے، کہیں من کوں آ پرچایا نہیں۔ واہ۔ سک ساہ دا میلہ بھن چھوڑے۔ واہ واہ۔ ساہ ساہ دے نال الایا نہیں۔ ہائے ہائے۔ کھل شوق متام دا رنگ بدلے، نسی ترس کیتا چن آیا نہیں۔ واہ واہ واہ، واہ واہ واہ، واہ واہ واہ، زندہ باد، زندہ باد۔ او کون تھیندے، میݙا کیا لڳدے، جینکوں ذہن اچ ہر دم جاہ ݙینداں۔ واہ۔ ثاقب صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ او کون تھیندے، میݙا کیا لڳدے، جینکوں ذہن اچ ہر دم جاہ ݙینداں۔ واہ۔ جیندی خاطر جھیڑے مل گھنداں، کائنات دے نال ونڄا ݙینداں۔ واہ واہ، واہ واہ۔ جینکوں میݙی خاص پرواہ کائنی، ہاں۔ میں اونکوں روز دعا ݙینداں۔ واہ۔ اے شوق ضمیر دے فیصلے ہن، او کیا ݙیندے، میں کیا ݙینداں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ بس، مہربانی سئیں۔ جی واہ۔